أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خير خلق الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة نعمتنا بها من جميع الأهوال والآفات وتقبلنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين. اللهم ربنا تقبل منا كما تقبلت من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. اللهم ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمورنا رشدا. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. يا إله العالمين يا حكم الحاكمين بكلمات عباد پڑھے گئے
متعدد مرتبہ قرآن کریم کی تلاوت کی گئی، سورہ مبارکہ پڑھی گئی، فقہ اوراد کیا گیا، ختم پاک کی تلاوت کی گئی، تیری عطا کر تم میں سے جو حاضر تعام پیش کیا گیا اس کو تیری بارگاہ سمدیگت میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ جملہ کلمات طیبات کا ثواب یہ تمام سلام حضور نبی کریم رؤوف الرحیم علیہ السلام کے بارگاہ میں ہدیتاً تحفتاً عقیدتاً نذرانۃ احترام میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین حضور علیہ السلام کے توسل سے حضور کے والدین طیبین، ازواج مطہرات، آل پاک حسنین کریمین، جملہ انبیاء کرام، جملہ صحابہ کرام، صحابیات، تبع تابعین، خلفائے راشدین، شہدائے عظام، شہدائے کربلا، تمام کے بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام کے درجات و بلندیاں عطا فرما۔ حضور علیہ السلام کے توسط سے جملہ کلمات طیبات کا ثواب حضور سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ کے بارگاہ میں مؤدبانہ حاضر قبول و منظور فرما۔ درجات میں بلندیاں عطا فرما۔ یہ نثار پر اپنے کروڑ رحمت و برکتوں کا نزول فرما۔ ان کے توسط سے جتنے بھی اولیاء کاملین بزرگان دین اس تعریف ہونے سے پردہ فرما چکے ہیں، تمام کی بارگاہ میں مؤدبانہ حاضر پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام کی درجات میں بلندیاں عطا فرما۔ تمام کے مزارات پر اپنی کروڑ رحمت و برکتوں کا نزول فرما۔ خصوصاً اعلیٰ نفوس خواجگان فیض پور شیخ تمام کے بارگاہ میں مؤدبانہ حاضر پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام کی درجات میں بلندیاں عطا فرما۔ تمام کے مزارات پر اپنی کروڑ رحمت و برکتوں کا نزول فرما۔ یا الہ العالمین حضور علیہ السلام کے توسط سے نفوس قدسیہ کے وسیلہ جلیلہ سے کلمات طیبات کا ثواب لے تمام السلام، خصوصاً علی نفوس الہ العالمین محمد اقبال صاحب مرحوم مغفور کی روح کو اثر ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ ان کی قبر کی حشر کی مشکل منازل کو آسان فرما۔ قبر میں حضور علیہ السلام کی بار بار زیارت اور بچان نصیب فرما۔ ان کی قبر پر اپنی کروڑ رحمتوں اور برکتوں کا نزول فرما۔ الہ العالمین ہماری دعائیں التجائیں ان کے حق میں شرف قبولیت عطا فرما۔ اہل خانہ کے جتنے بھی عزیز و اقربا، دوست احباب اس تعریفانے سے چل بسے ہیں، تمام کی بخشش و مغفرت فرما۔ تمام کی صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما کر جنت فردوس میں عرفہ والا مقام عطا فرما۔ تمام مرحومین کے روح ان پر مہربان اور راضی فرما۔ حاضرین مجلس کی جتنے بھی عزیز و اقربا، دوست احباب اس تعریفانے سے چل بسے ہیں، تمام کی بخشش اور مغفرت فرما۔ تمام کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما کر جنت فردوس میں عرفہ والا مقام عطا فرما۔ ہماری دعائیں التجائیں تمام مرحومین کے حق میں شرف قبولیت عطا فرما۔ الہ العالمین حضور علیہ السلام کے توسط سے حضور کی امت مرحومہ کی بخشش فرما۔ امت حاضرہ پر اپنا خصوصی فضل و کرم شامل حال فرما۔ ہم سب کی دین دنیا بہتر فرما، دین دنیا کی بلائیاں عطا فرما، عزت کی زندگی، ایمان کی موت نصیب فرما۔ ہم سب کا خاتمہ بالخیر، خاتمہ بالایمان فرما۔ تمام بیماروں کو شفاء کلی عطا فرما۔ تمام پریشان حالوں کی پریشانیوں کو دور فرما۔ تمام بے اولادوں کو نیک اور صالح اولاد عطا فرما۔ تمام بے روزگاروں کو رزق حلال وسیع عطا فرما۔ الہ العالمین ہم سب کی ہر طرح کی نیک حجائز مقاصد پورے فرما، تمام مشکلات کو دور فرما۔ اللہم انزل علینا رحمتا، اللہم انزل علینا برکتا، اللہم انزل علینا شفاعتا فی الدین والدنیا والآخرہ، اللہم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا یوم القیامہ انک علی کل شیء قدیر۔ الہی محمد بحق رسول دعا ہم گنہگاروں کی کر قبول۔ اللہم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ صلى الله تعالى على رسوله خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، ارحمنا يا مولانا برحمتك۔